حسین قیزینی، حسین قیزینی کنیز ایسته‌ینده شامی‌لر، گرک کنیز اولا الحق. الله اکبر. حسین قیزینی کنیز ایسته‌ینده شامی‌لر، گرک کنیز اولا الحق بئله گرامی‌لر. حسینه، زینبه، زهرایا من اؤزوم قوربان. رباب و لیلی و کلثومینه گؤزوم قوربان. اؤزوم دوروب آچارام، اؤزوم دوروب آچارام بو قیزین هؤروکلرینی. کنیزه اوخشادارام بو هؤروکلو توکلرینی. خانواده حسینچی خانواده‌دیر دا. بالا دا راضی اولدو. باشینا ال چکرم، خوش دیل ایله دیندیررم. لباسینی چیخادیب کؤهنه‌سین گئییندیررم. لباسینی چیخادیب کؤهنه‌سین گئییندیررم. من خواهش ائله‌یم، حاجی آقای نقوی، او کئچن ایلکی رسمیمیزله، چون شام غریبان امام جواددی. اگر ایسته‌سه، اگر صلاح اولسا، او دؤوره‌نین چیراقلاریندان آزالتسین. امام جوادین شام غریبانینه گلمیشیک. سیزه قوربان اولوم. باشینا ال چکرم، خوش دیل ایله دیندیررم. لباسینی چیخادیب کؤهنه‌سین گئییندیررم. دئیه‌رم اؤزگه ائوینده جهانی داغلامایا. حسین یولوندا اگر وورسالار دا آغلامایا. خلاصه دوردو سرشکین تؤکوبدو رخساره، کنیز آدینا عزیزین گتیردی بازاره. ساتیب اونو بیر عرب شخصه آلدی وجه گزاف. علاوه 10 گونه بیر ایل او وجه ائدردی کفاف. حسینین عشقی وئریب بیر ائله صفا دلینه، دالیجا باخمادی، دالیجا باخمادی، بیر باش قاییتدی منزلینه. دالیجا باخمادی، دالیجا باخمادی. روحون شاد منزوی. دالیجا باخمادی، بیر باش قاییتدی منزلینه. سوپوردو صحنی، قاپینی آچیب سو سپدی یولا. جاوانلار، قاپینی آچدی. آی، امام جوادین آدی ایله مسجدین قاپیسینی آچانلار. سوپوردو صحنی، قاپینی آچیب سو سپدی یولا. دئدی: «گرک آغامین روضه‌سی مجلل اولا.» دئدی: «گرک آغامین روضه‌سی مجلل اولا.» عیال صاحب خانه ولی به آرامش، گلیب او منزله هر روضه‌خوان ائدیب خواهش. هر روضه‌خوان گلدی ائوه، گؤردولر خانیم، او ائوین خانیمی تقاضا ائله‌ییر. نه دئییر؟ مباد خاطریزه عرض خواهشیم توخونا، گرک بو 10 گونو دائم رقیه‌دن اوخونا. گرک بو 10 گونو دائم. هه، ایندی حالین تاپیر مجلسیمیز. گرک بو 10 گونو دائم رقیه‌دن. غرض اول گونو روضه اوخوندو، گون باتدی. هامی گئدیب ائوینه، هامی گئدیب ائوینه، صرف شام ائدیب یاتدی. دده، ننه بالانین بوش گؤروب یئرین مله‌دی. باخدیلار بالانین بوش قالان یئرینه، بالانین یاتان یئرینه. دده بالا بالانین، دده ننه بالانین بوش گؤروب یئرین مله‌دی. ائو اهلی یاتمادی هئی، اشکینی اوزه اله‌دی. کنیز آلان عرب، کنیز آلان عرب، اما زمان رؤیاده گؤروب رسول خدانی شکسته سیماده. کنیز آلان عرب همون گئجه یاتدی یوخودا پیغمبری گؤردو. گؤردو بئله غضبله باخیر اونا. یا رسول الله، من نئینه‌میشم؟ مندن نه خطا اوز وئریب؟ دوروب ادبله رسوله ائدیب ادای سلام. الین اوزاتدی اونون سمتینه. رسول گرام بویوردو: «آچ الیوی، آل گیلن بو سیم و زری.» پیغمبر او عربه بیر کیسه قیزیل وئردی. بویوردو: «آچ الیوی، آل گیلن بو سیم و زری. اویات بو دختر شیرین زبان و خون جگری.» الله اکبر. حالینیزا قوربان اولام. اویات بو دختر شیرین زبان و خون جگری. فلان محله‌یه گئت، توت آتاسینین سوراغین، یئتیر ننه‌سینه فوراً بو فاطمه قوناغین. یئتیر ننه‌سینه فوراً بو فاطمه قوناغین. حاج آقای غفاری، مجلس ان‌شاءالله گؤزل آماده اولاجاق، سنین محضریندن یاخچی فیض آلاق. فلان محله‌یه گئت، توت آتاسینین سوراغین، یئتیر ننه‌سینه فوراً بو فاطمه قوناغین. جاوانلار، بونا باها گرک وئره‌سیز. ده گول کنیز، ده گول کنیز، ده گول کنیز، بو قیز عالمین عزیزه‌سیدیر. ده گول کنیز، ده گول کنیز، ده گول کنیز. به، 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 به. ده گول کنیز، بو قیز عالمین عزیزه‌سیدیر. کنیز ده اولسا، بالام اکبرین کنیزه‌سیدیر. کنیز ده اولسا، بالام اکبرین کنیزه‌سیدیر. آتا آناسینین ایندی انیسی گؤز یاشیدیر. کنیزلیگی سنه چاتماز، رقیه یولداشیدیر. کنیزلیگی سنه چاتماز، رقیه یولداشیدیر. دوروب عرب یوخودان عرض ائدیب گؤزوم اوسته، اویاتدی نازیلن اول نازنینی آهسته. بورا باخسان الله، پیغمبر گؤر نه یوخودا بونا تاپشیریب او بالاجا بالانی. الیندن اؤپدو. حاج آقای موسوی، حاج حسن آقا، حاج آقای سید حاتمی، حاج آقای غفاری، بؤیوکلریمیز، سروران عزیز، مخصوصاً جاوانلار، آی بو مجری یوللایانلار، آی حاجتی اولانلار. الیندن اؤپدو، الیندن اؤپدو، دئدی: «چوخ جسارت ائیله‌میشم. باغیشلا، من بو تجارتده غفلت ائیله‌میشم.» گئدیب صفای دلیم بیر بو غفلتیم بادینا. بهشت حوری‌سینی آلمیشام کنیز آدینا. بهشت حوری‌سینی آلمیشام کنیز آدینا. ایاغا دور، ایاغا دور، ایاغا دور. گؤردو بالاجا بالا بئله سیخیلیبدی. بئله سیخیلیبدی بیر گوشه‌یه یانا-یانا دئییر: «ننه هارداسان؟ ننه هارداسان؟» ائله بونو دئینده بو عرب دئدی: «دور ایاغا، ایاغا دور، ننه‌ن الساعه اشک‌ریزوندی. اؤزوم غلامم، عیالیم سنین کنیزوندی. اؤزوم غلامم، عیالیم سنین کنیزوندی.» غرض کی آغلادی، عذر ایسته‌دی، ائدیب ناله. نه سیم و زر واریدی، باغلاییبدی دسماله. نه سیم و زر واریدی، باغلاییبدی دسماله. دوروب ایاغا او هجران، روان اولوب دل شبده، ملول و دیده پرآب، گزیب تاپیب قاپینی، ائیله‌ییبدی دق الباب. دوروب ایاغا او هجران، کشیده‌لر باهم، گلیب قاپی دالینا داغ دیده‌لر باهم. ننه سسی او قیزین گتدی قلبینه هیجان. چاغیردی: «آچ قاپینی، وحشت ائیله‌مه، آناجان.» چاغیردی: «آچ قاپینی، وحشت ائیله‌مه، آناجان.» قاپی آچیلدی. بونون گیریزینه بتر تله‌سییم. قاپی آچیلدی، عرب ایسته‌دی کی مژده وئره. ننه بالا ایکیسی قول‌بوی ییخیلدی یئره. ننه بالا ایکیسی قول‌بوی ییخیلدی یئره. قیزین آتاسینا وئردی عرب او دستمالی. دئییب یوخوسونو کشف ائتدی حال و احوالی. التماس دعا، نئجه بو قیز ائوه گلنده ننه‌سی بئله سؤیونه-سؤیونه قاچدی قاباغا. اونو آلدی آغوشونا، ییخیلدیلار یئره. او گئجه خرابه شامی‌ده. بیلدینیز نه دئیه‌جه‌یم؟ خانیم زینب دئییر، وقتی او یارالی باش گلدی خرابه‌یه. وقتی او یارالی باش گلدی خرابه‌یه، گؤردوم هامیدان قاباق رقیه قاچدی قاباغا. باجیلارین اویاتدی. باجیلاریم، نه یاتمیسینیز؟ دورون آیاغا، بابام گلیب. یا حسین! بابام گلیب، بابام گلیب، بابام گلیب، بابام گلیب. قاچدی قاباغا. او یارالی باشی قویدولار بو 3 یاشیندا بالانین قاباغیندا یئره. اؤرتویو رد ائله‌دی. گؤردو باباسیدیر، گؤزلرینه باخ. الله. گؤردو باباسیدیر، گؤردو باباسیدیر، گؤزلرینه باخ ای. یانا-یانا سسله‌دی: «عمه، عمه، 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 عمه.» دوداقلارین اؤپدو، گؤزلرین اؤپدو، اؤپدو، عرض ائتدی: «خدا، عمه‌مه ده قسمت ائله.» اؤپدو، عرض ائتدی: «خدا، عمه‌مه ده قسمت ائله. او دا بو قانا بویانمیش لب و دندانی کسیر.» آماده ائله‌میشدیم سیزی تا بو نوحه‌نی اوخویام. التماس دعا. گل دادیمه عمه جان، گل دوداغا جان گلیر. قوتاردیم. گل دادیمه عمه جان، گل دوداغا جان گلیر. منیم یارالی بابام لبلرینده قان گلیر. وای منه، وای منه، مهربان قوناغا باخ. من باخا بیلمیرم، یار الی دوداغا باخ. بئله باخدی، گؤردو باباسی بتر یارالیدیر. دئدی: «بابا، گؤزل سرویم، دوداغی اله گلدی.» بیر اوخشاما آهنگی سس وئرین منه. بابا، عزت و اتفاقی اله گلدی. حسین قیزینی، حسین قیزینی کنیز ایسته‌ینده شامی‌لر، گرک کنیز اولا الحق. الله اکبر. حسین قیزینی کنیز ایسته‌ینده شامی‌لر، گرک کنیز اولا الحق، بئله گرامی‌لر. حسینه زینبه، زهرایا من اؤزوم قوربان. رباب و لیلی و کلثومینه گؤزوم قوربان. اؤزوم دوروب آچارام، اؤزوم دوروب آچارام بو قیزین هؤروکلرینی. کنیزه اوخشادارام بو هؤروکلو توکلرینی. خانواده حسینچی خانواده‌دیر دا. بالا دا راضی اولدو. باشینا ال چکرم، خوش دیل ایله دیندیررم. لباسینی چیخادیب کؤهنه‌سین گئییندیررم. لباسینی چیخادیب کؤهنه‌سین گئییندیررم. من خواهش ائله‌یم، حاجی آقای نقوی، او کئچن ایلکی رسمیمیزله، چون شام غریبان امام جواددی. اگر ایسته‌سه، اگر صلاح اولسا، او دؤوره‌نین چیراقلاریندان آزالتسین. امام جوادین شام غریبانینا گلمیشیک، سیزه قوربان اولوم. باشینا ال چکرم، خوش دیل ایله دیندیررم. لباسینی چیخادیب، کؤهنه‌سین گئییندیررم. دئیه‌رم اؤزگه ائوینده جهانی داغلامایا. حسین یولوندا اگر وورسالار دا آغلامایا. خلاصه دوردو سرشکین تؤکوبدو رخساره، کنیز آدینا عزیزین گتیردی بازاره. ساتیب اونو بیر عرب شخصه آلدی وجه گزاف. علاوه 10 گونه بیر ایل او وجه ائدردی کفاف. حسینین عشقی وئریب بیر ائله صفا دلینه، دالیجا باخمادی، دالیجا باخمادی، بیرباش گئتدی منزلینه. دالیجا باخمادی، دالیجا باخمادی. روحون شاد منزوی. دالیجا باخمادی، بیرباش گئتدی منزلینه. سوپوردو صحنی، قاپینی آچیب سو سپدی یولا. جاوانلار، قاپینی آچدی. آی، امام جوادین آدی ایله مسجدین قاپیسینی آچانلار. سوپوردو صحنی، قاپینی آچیب سو سپدی یولا. دئدی: «گرک آغامین روضه‌سی مجلل اولا.» دئدی: «گرک آغامین روضه‌سی مجلل اولا.» عیال صاحب خانه ولی به آرامش، گلیب او منزله هر روضه‌خوان ائدیب خواهش. هر روضه‌خوان گلدی ائوه، گؤردولر خانیم، او ائوین خانیمی تقاضا ائله‌ییر. نه دئییر؟ مباد خاطریزه عرض خواهشیم توخونا، گرک بو 10 گونو دائم رقیه‌دن اوخونا. گرک بو 10 گونو دائم. هه، ایندی حالین تاپیر مجلسیمیز. گرک بو 10 گونو دائم رقیه‌دن. غرض اول گونو روضه اوخوندو، گون باتدی. هامی گئدیب ائوینه، هامی گئدیب ائوینه، صرف شام ائدیب یاتدی. دده، ننه بالانین باش گریب یئرین مله‌دی. باخدیلار بالانین بوش قالان یئرینه، بالانین یاتان یئرینه. دده بالا بالانین، دده ننه بالانین باش گریب یئرین مله‌دی. ائو اهلی یاتمادی هئی، اشکینی اوزه اله‌دی. کنیز آلان عرب، کنیز آلان عرب، اما زمان رؤیاده گؤروب رسول خدانی شکسته سیماده. کنیز آلان عرب همون گئجه یاتدی یوخودا، پیغمبری گؤردو. گؤردو بئله غضبینن باخی اونا. یا رسول الله، من نئینه‌میشم؟ مندن نه خطا اوز وئریب؟ دوروب ادبله رسوله ائدیب ادای سلام. الین اوزاتدی اونون سمتینه. رسول گرام بویوردو: «آچ الیوی، آل گیلن بو سیم و زری.» پیغمبر او عربه بیر کیسه قیزیل وئردی. بویوردو: «آچ الیوی، آل گیلن بو سیم و زری. اویات بو دختر شیرین زبان و خون جگری.» الله اکبر. حالینیزا قوربان اولام. اویات بو دختر شیرین زبان و خون جگری. فلان محله‌یه گئت، توت آتاسینین سوراغین. یئتیر ننه‌سینه فوراً بو فاطمه قوناغین. یئتیر ننه‌سینه فوراً بو فاطمه. فاطمه قوناغین. حاج آقای غفاری، مجلس ان‌شاءالله گؤزل آماده اولاجاق، سنین محضریندن یاخشی فیض آلاق. فلان محله‌یه گئت، توت آتاسینین سوراغین، یئتیر ننه‌سینه فوراً بو فاطمه قوناغین. جاوانلار، بونا بها گرک وئره‌سیز. دگیل کنیز، دگیل کنیز، دگیل کنیز، بو قیز عالمین عزیزه‌سیدیر. دگیل کنیز، دگیل کنیز، دگیل کنیز. به، به، به. به، به، به. دگیل کنیز، بو قیز عالمین عزیزه‌سیدیر. کنیز ده اولسا، بالام اکبرین کنیزه‌سیدیر. کنیز ده اولسا، بالام اکبرین کنیزه‌سیدیر. آتا آناسینین ایندی انیسی گؤز یاشیدیر. کنیزلیگی سنه چاتماز، رقیه یولداشیدیر. کنیزلیگی سنه چاتماز، رقیه یولداشیدیر. دوروب عرب یوخودان، عرض ائدیب گؤزوم اوسته. اویاتدی نازیلن اول نازنینی آهسته. بورا باخ سن الله، پیغمبر گؤر نه یوخودا بونا تاپشیریب او بالاجا بالانی. الیندن اؤپدو. حاج آقای موسوی، حاج حسن آقا، حاج آقای سید حاتمی، حاج آقای غفاری، بؤیوکلریمیز، سروران عزیز، مخصوصاً جاوانلار، آی بو مجری یوللایانلار، آی حاجتی اولانلار. الیندن اؤپدو، الیندن اؤپدو، دئدی: «چوخ جسارت ائیله‌میشم. باغیشلا، من بو تجارتده غفلت ائیله‌میشم. گئدیب سفر ائدیریم بیر بو غفلتیم بادینا. بهشت حوری‌سینی آلمیشام کنیز آدینا. بهشت حوری‌سینی آلمیشام کنیز آدینا.» ایاغا دور، ایاغا دور، ایاغا دور. گؤردو بالاجا بالا بئله سیخیلیبدی. بئله سیخیلیبدی بیر گوشه‌یه یانا-یانا، دئییر: «ننه هارداسان؟ ننه هارداسان؟» ائله بونو دئینده بو عرب دئدی: «دور ایاغا، ایاغا دور، ننه‌ن الساعه اشک ریزوندی. اؤزوم غلامم، عیالیم سنین کنیزوندی. اؤزوم غلامم، عیالیم سنین کنیزوندی.» غرض کی آغلادی، عذر ایسته‌دی، ائدیب ناله. نسیم و زر واریدی، باغلاییبدی دسماله. نسیم و زر واریدی، باغلاییبدی دسماله. دوروب ایاغا او هجران، روان اولوب دل شبده، ملول و دیده پرآب، گزیب تاپیب قاپینی، ائیله‌ییبدی دق الباب. دوروب ایاغا او هجران، کشیده‌لر باهم، گلیب قاپی دالینا داغیدیده‌لر باهم. ننه سسی او قیزین گتدی قلبینه هیجان. چاغیردی: «آچ قاپینی، وحشت ائیله‌مه آناجان.» چاغیردی: «آچ قاپینی، وحشت ائیله‌مه آناجان.» قاپی آچیلدی. بونون گیریزینه بتر تله‌سییم. قاپی آچیلدی، عرب ایسته‌دی کی مژده وئره. ننه بالا ایکیسی قول بویون ییخیلدی یئره. ننه بالا ایکیسی قول بویون ییخیلدی یئره. قیزین آتاسینا وئردی عرب او دسمالی. دئییب یوخوسونو کشف ائتدی حال و احوالی. التماس دعا، نئجه بو قیز ائوه گلنده ننه‌سی بئله سؤیونه-سؤیونه قاچدی قاباغا. اونو آلدی آغوشونا، ییخیلدیلار یئره. او گئجه خرابه‌ی شامی‌ده. بیلدینیز نه دئیه‌جه‌یم؟ خانیم زینب دئییر، وقتی او یارالی باش گلدی خرابه‌یه. وقتی او یارالی باش گلدی خرابه‌یه، گؤردوم هامیدان قاباق رقیه قاچدی قاباغا. باجیلارین اویاتدی. باجیلاریم، نه یاتمیسینیز؟ دورون آیاغا، بابام گلیب. یا حسین! بابام گلیب، بابام گلیب. گلیب، قاچدی قاباغا. او یارالی باشی قویدولار بو 3 یاشیندا بالانین قاباغیندا یئره. اؤرتو رد ائله‌دی. گؤردو باباسیدیر، گؤزلرینه باخ. الله. گؤردو باباسیدیر، گؤردو باباسیدیر، گؤزلرینه باخ، ای. یانا-یانا سسله‌دی: «عمه، عمه، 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 عمه.» دوداقلارین اؤپدو، گؤزلرین اؤپدو، اؤپدو، عرض ائتدی: «خدا، عمه‌مه ده قسمت ائله.» اؤپدو، عرض ائتدی: «خدا، عمه‌مه ده قسمت ائله.» او دا بو قانا بویانمیش لب و دندانی کسیر. آماده ائله‌میشدیم سیزی تا بو نوحه‌نی اوخویام. التماس دعا. گل دادیمه عمه جان، گل دوداغا جان گل. قورتاردیم. گل دادیمه عمه جان، گل دوداغا جان گل. منیم یارالی بابام لبلرینده قان گلیر. وای منه، وای منه، مهربان قوناغا باخ. من باخا بیلمیرم، یار الی دوداغا باخ. بئله باخدی، گؤردو باباسی بتر یارالیدیر. دئدی: «بابا، گؤزل سرویم، دوداغیوا نه گلدی؟» بیر اوخشام آهنگی سس وئرین منه. بابا، عزتیوه، تیفاغیوا نه گلدی؟